بلوچستان ءِ دمگ آپسر تربت ءِ جاہمنند ءُ کراچی یونیورسٹی ءِ نودربر حیات مرزا ءِ کوش ءِ ہلاپ ءَ مرچی بلوچ یکجہتی کمیٹی ءِ چیردستی ءَ روانکے کشگ بوت۔ روانک ءِ تہا جنک ءُ بچکیں نودربرانی مزنیں کچے ساڑی ات۔ روانک چاکر اعظم چاراہ ءَ چہ بندات بوت۔ مزن دگانی سرا اوگام جنان بوت ءُ بنجاہی چاراہ بزاں شہید پدا چوک ءِ سرا اتک ءُ زہرشانی درشان کت۔ روانک ءَ گونڈکیں زہگ ءُ جنین آدم ہوار اتاں۔ اے ساہت ءَ ویل ءُ حیات مرزا ءِ بابت ءَ زہرشانی درشان کنوکاں گوشت۔ ماتانی دل ءَ جست کنئے کہ اے چک چون پیداک کتگاں، چون لائق کتگاں، چکا امیت کشتا، ہمے چک پہ واری ءُ عذابی جنجالی رودینتگاں۔ ہمے مات ءِ دل ءَ دیم ءَ سرے گوشان ءَ دور کن ءُ چک ءِ چماں بند بجن بکش۔ تو ہمے مات ءِ دل ءَ جست کن۔ مات ءِ دل بدانتیں کہ چونیں آیاں اے وڑ نہ کو کہ مات چون عذابی گریبی بچاں رودینی تو لائق کن تو چکا شولا جا۔ مارا وترا ایشاں وت چک بیارتین ءُ برودینتین ءُ لائق بوتین ءُ مات بوتین، ایشاں پاد چیرا نہ دات ءُ تیر نہ جت ءُ مات ءِ سرے گوشان ءَ دور کن ءُ چک ءِ دیما بہ بند ءُ دیما بجن۔ مات ءِ دل ءَ برے جست کنے، نو گڑا اے تیر ءَ بجنے۔ زن ناانصافی ادا مئے توکا۔ آئی ءَ سزا برسی۔ آئی ءَ سزا برسی کہ ظاہری ءَ چک ءَ دگہ ہچ نہ کتا، پت ءِ گونا گومتے گریبی ءَ۔ کاری ءَ مزدوری کتا نائی چتا، ءَ دیما مات ءِ گوشان کشتا، چک ءِ چم بستگاں۔ آئی ءَ کشتا، من چون آئی ءِ مات نہ اوں۔ من گپ جنگا کہ مات ءِ دل ءَ جست کنے۔ کہ مات ءِ دل ءَ جست کنے، بزان کہ مات ءِ دل چونیں، چون اے چک ءَ رودینتا، لائق کتا، چکا شولا جتا۔ کہ آئی ءِ ہمے چکا گریبی ءُ بزگی ءَ کہ مات ءِ گوشان دور کتا ءُ آئی ءِ سرا دیما کشتا، تو آئی ءَ وت چک ماتی بوتی، اے کاری نہ کو۔ ما ادے قانون ءَ چی اور ادے عدالتاں چی، ادے جوڈیشل جسٹس ءَ چی ما مطمئن نہیں کہ ما مرچی اتکگے روڈانی سرا ریلی کنگا ایں۔ اگاں مارا جسٹس برستیں، گڑا ما قطعی ریلی سرا نیتکیں۔ اگاں حیات آرا انصاف برستیں، ما کدی بھی ریلی نہ کشت ءُ سڑکانی سرا نیتکیں۔ مارا ہمے واسطہ جسٹس نرسی کہ ما ادا اتکگیں، مرچی ما مجبور ایں۔ پرچا کہ ما غلامیں قوم ایں۔ چونایا حیات و من ندیتا، بلے ہنچو کہ پوسٹاں و ٹویٹاں چہ گندگ بی کہ آ یک وانندہ ایں، یک باشعور، یک تعلیم یافتہ، یک قوم دوستیں مردمے بوتا حیات بلوچ۔ ٹھیک کہ ما سر حیات جو کہ مئے ٹیچر بوتا، سکیں شریں مردمے بوتا، ما آئی اسٹوڈنٹ بوتگوں، سینٹر ءَ مئے ٹیچر بوتا، آ یک ٹیچرے علاوہ یک سکیں شریں مردمے ہم بوتا۔ ما بس ہمے گوشگ لوٹیں کہ اگاں سر ءِ گناہ بوتا، مئے سر حیات بلوچ ءِ اگاں قصورے بوتا، گڑا آئی ءَ را اریسٹ کنگ بوتیں، آئی ءَ را جست کنگ بوتیں کہ تئی گناہ چی ایں، تو چی کتا، ما ترا چی واسطہ اریسٹ کتا، اور رندا آئی ءَ را چو کشگ و گار کنگ بوتیں۔ ما لوٹاں کہ سرا انصاف برسی، مئے سر حیات ءَ انصاف برسی۔ اگاں ما انصاف مہ لوٹاں، گڑا اے وڑیں بازیں بلوچ و مئے قوم ءِ نوجوان، مئے برات کشگ و گار کنگ بنتیں۔ ما لوٹاں کہ سرا انصاف برسی، ما سر ءِ واسطہ، جسٹس ءِ واسطہ مرچی ادا جمع ایں۔ گڈسرا لوٹ کنگ بوت کہ حیات مرزا ءِ کشندہ ءَ زوت ءَ چہ زوت سزا دیگ بہ بیت تاکہ حیات ءِ مات و پت ءَ انصاف برسیت۔ وش نیوز، تربت۔ پہ گیشتر و نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو و لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ و سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ و بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔